السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر خیریت ہے، ٹھیک ہو، تکڑے ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دے فضل تے کرم دے نال میں وی ٹھیک ہاں۔ دوستو، سب توں پہلے جتنے دوست میرا فیس بک پیج فالو کائنی کیتی پئے، فالو کر گھنو تے اوندے بعد ویڈیو شروع کریندے ہیں۔ دوستو، جیڑھے ویلے صبح صبح ہر بندہ اٹھدے سویرے سویرے نماز پڑھ کے تے مختلف کمیں کاریں دو نکلدے، او تہاکوں ݙسیندا پیاں میں کہ جیڑھے ویلے بندہ کم کار دو نکلدے، تقریباً ساݙے علاقے اچ تاں ساݙے کولوں سواری واسطے زیادہ تر موٹر سائیکل استعمال کیتا ویندے، کیونکہ اساں نارمل طبقے دے لوک ہیں، مڈل کلاس لوک ہیں۔ تے فجر نال اٹھی کے جیڑھے ویلے موٹر سائیکل کوں سٹارٹ کرو کم تے ونڄݨ واسطے، تے موٹر سائیکل ظاہری ڳالھ ہے او ٹھڈا تھیا کھڑا رہندے، رات ٹھڈی ہوندی، انجن ٹھڈا تھیا کھڑا رہندے، مسنگ کریندے۔ تے بعض لوک مطلب اوکوں فل ریس ݙیندن تاکہ جلدی گرم تھی ونڄے اور یس تھی کے چلے۔ دوستو، جیڑھے ویلے موٹر سائیکل کوں سٹارٹ کریندے وے، بجائے مطلب زیادہ ریس ݙیوݨ دے، اوکوں زیادہ ریس نہ ݙیسو، کیونکہ تساں اکثر موٹر سائیکل یا اکثر گݙیاں دے انجن تے ݙیہدے وے چار چدھاروں سارا موبلائل وکٹیا ودا رہندے۔ او ساریاں سیلاں لیک تھی ونڄن، گیئر لیور دی سیل ہونی ہے، کک دی سیل ہونی ہے، مختلف سیلاں ہونین، او ساریاں لیک تھی ونڄن۔ او کیوں تھی ونڄن؟ او جیڑھے ویلے پہلے پہلے سٹارٹ کرو نا، موبلائل انجن دے تلے ٻیٹھا پیا رہندے، او یکدم پریشر نال اڑدے، فل جیڑھے ریس ݙیندے وے۔ تے بجائے زیادہ ریس ݙیوݨ دے، سلو سلو ریس ݙیسو تاکہ آہستہ آہستہ گݙی انجن جیڑھا ہے موبلائل چا آوے اور خراب مطلب ہے فل پریشر نال موبلائل نہ مارے، سیلاں لیک نہ تھی ونڄن۔ تے ایں واسطے جیڑھے ویلے سیل لیک نہ ہوسی، تہاݙا انجن وی مضبوط رہسی تے سیلاں لیک وی نہ تھیسن۔ تھوڑی تھوڑی ریس ݙیسو، آہستہ آہستہ او گرم تھی آسی، اونی آٹومیٹک او جیڑھے تک انجن ٹھڈا کھڑا ہووے نا، ٹھڈے انجن دی اے نشانی کہ او کمبدے، لیکن انجن جوں ہی گرم تھیندا ویندا رہندے نا، اوندا وائبریشن، تھرتھراہٹ ختم تھی ویندی ہے۔ تساں مختلف جہیں تے ݙیہدے ہوسو، جیڑھے ویلے کئی وݙے لوک کار رکھی پئے رہندن، او سویرے سویرے اٹھی کے پہلے اوکوں تھوڑا سٹارٹ کر کے تھوڑی جہیں ریس ݙے کے کھڑا ݙیندن۔ اے ہک ایشو آیا، چھوہر آیا ٻیٹھے، میں نال آہدے میݙی ویڈیو بݨا کے تے نال نا انٹرنیٹ تے چاڑھ، فیس بک تے تے یوٹیوب تے اے ٻیٹھے وے۔ شرم کریندے۔ آکھ وے کئی آکھ، آہدے تے کی ڳالھ آکھ۔ چلو اتنا آکھ کے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ہیں؟ زبان تے نہیں چلدی۔ آہدے زبان۔ اچھا تو آکھ او کرو، لائک کرو۔ اوئے زبان تے نہیں چلدی۔ اتنا تاں آکھ، تو آکھ لائک کرو۔ میں بتوڑا۔ آہدے میں بتوڑا ہاں۔ آکھ وے آکھ۔ شرم نہ کر۔ آہدے کٹا، کٹا، ویڈیو کٹا۔ تو ویڈیو لائک کرو۔ نہیں یار، شرم کریندے۔ چلو کوئی نہیں، کہیں ٻئے ویلے بݨا گھنسوں ایندے نال۔ فی الحال اجازتاں تے اللہ حافظ۔